السلام علیکم گلیں چاروکاں، منا رفیق بلوچ وتی پروگرام ءِ توکا من شمارا وش اتک کناں۔ گلیں چاروکاں، پولیس یک انچیں ادارہ ئے، اگر پولیس صحیح بہ بی، یقین کنے، نہ ڈکیٹی بی، نہ منشیات فروشی بی، نہ کہ دیگر جرم با۔ تو مرچی جو منی مہمان گپ ترانے واسطہ اتکا، آ بھی پولیس والے۔ رفیق پولیس، ترا وتی پروگرام ءِ توکا ما وش اتک کناں کہ تو منی پروگرام ءَ اتکے۔ ترا بھی وش اتک کناں، ترا بھی وش اتک کناں۔ اچھا رفیق جان، ترا چی پہلا سوال ہے۔ اکثر ما دیستا ہما جاگہ کہ خطرناک ءَ اندھیرے آں، ہما روڈان سرا جو زیادہ دزی ڈکیٹی بی، شما اودا نہ اوشتاتگے، شما اوشتاتگے پلازیانی دپا، شما اوشتاتگے مارکیٹا، ادا وا دزی نہ بی، اودا برو جو اندھیریں جاگے آں، اودا شما نہ اوشتے، شما جندا ترسی زانا؟ بھائی جان بچم، ما پولیس والے، ما پولیس والے، مولا ما پمشکا اوشتے، دزی مول مولا زیادہ بی۔ اندھیرے جاگے بوشتے، ما زانا جن گرے۔ خدا نہ خواستہ مارا کوئی جن شامات بجا، کوئی چڑیل مئے دیما بیتے، کوئی ملائکت مئے دیما بیتے۔ دو افسر منی انچو اندھیرے اوشتاتگا بیتگا، آ جندا پنچ جتگا۔ اچھا۔ نی ما بھی بمرے۔ کمال کنے تو یار۔ اچھا رفیق جان، شمارا خبرے کہ کئے ہیروئن بہا کنگے، کئے ڈکیٹے، کئے دزے، کئے دو نمبرے، شمارا درو خبرے۔ شما گڑا اینا نروے نگرتاں چیا؟ شما ہمایانا گرے جو بے گناہ ایں، چو چیا اشانی بددعا شمارا لگاں، شما گرک بئے روتاں۔ ما چکا چاپا جتا؟ کایوشی ما چاپا نہ جتا۔ ما انچو چاپا جتا، کسا بھی نہ جتا۔ اچھا۔ ما ہمینچو بکنے، شمارا شکر نے۔ شما شے بلکہ پولیس اچ نہ کنگے۔ نا بابا نا۔ مئے واب حرام ہے، کدی ای دزے پشتا، کدی آ ڈاکوے پشتا۔ صحیح۔ اچھا، سچ سچ بگو رفیق، تو رشوت زیرے نہ زیرے؟ الحمدللہ۔ 8 سال منا محکمہ توکا روپے حرام ہے کہ ما رشوت بزیرا۔ نہ، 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 ما نہ، ما نہ، وہی نہیں سکتا کہ تو رشوت نہ زیرے۔ ارے بابا، ما رشوت نہ زیرا۔ نہ، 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 منا یقین نہ کا کہ تو رشوت نہ زیرے۔ تو تی لاپا بچار، سندھڑی مٹی بنتا۔ یہ لاپ تی وت گوشگے کہ تو رشوت زیرے۔ تو حرام ورے۔ چا حلال ما ورگے، مئے لاپا بچار۔ پلینے، تو تی لاپا بچار، اے ترقی، اے درو غریبانی حقاں، غریبانی پیسیاں۔ ما کئی پیسہ درتگا غریب ہے؟ کئی پیسہ درتگا؟ مردم ترا یاد ہے ما کئی پیسہ درتگا؟ کمال کرتے ہو یار، پاڈے جی۔ بچار ہبر اشی کہ ما کاتا پیتا گرانے چی ہستے۔ شے مطلب اے نہیں کہ منی لاپ بلائے ما رشوت زیرگے، من لاپ سر لکھتا، تو رشوت زیری۔ بابا ما وروک چروکے مردمے۔ نی تو وت چو ہشکے چو آمڑی ءِ گڈگ ءِ ماوا ءِ پیم نہ بئے نا یار۔ کمال کنے۔ اچھا رفیق جان، سچ سچ بگوش، تی تنخواہ چکرے؟ شکر الحمدللہ، 65، 65 ہزار۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گڑا انکا یار، شمئے زانا گزارہ نبی؟ شما سوزوکی گندتاں آسنا پرے یا کوئی گدیا پرے روگئے، کوئی ٹرکے گندگئے تا کوئی سامانے مانے روگئے، شما اینا دارتاں 20 بدے، 30 بدے، اے کوئی حالے؟ یار بچار، زیادہ ڈکیٹی، زیادہ شیطانی ہمیں غریب توکا۔ تو غریب پمشکا ما دارے۔ امیر وہ نہ کنگے، غریب تو کنگے۔ امیر وتی لوگا وابا، ہمیں غریب تو ڈکیٹی کنگے، پمشکا ما غریب نہ دارے۔ اچھا، تانے شمے کرا غریب کہتے، گڑا سک بزگے۔ شما یہ ابراش نہ کنتا۔ ایشی اودا، آوشی اودا برو۔ اچھا، کسے پیسہ والے بئیتے، گڑا ہما ٹیما شما یہ ابرا اش کنتا، اے پیارا کاٹینے بگر بدار کنتا، چو چی ہے؟ اے کیا ترا گوشتا؟ تئی پت اتکا دالا تاڑیا، تئی ماسی اتکا، تئی کوئی وارث اتکا منی تاڑیا؟ آ بیایا بگوشانا، گڑا ہمیں ابرا بکا۔ مئے تاڑا اتکا غریب بھی کئے، امیر بھی کئے، ما درسانی کا اشکنے، اے گوش کے مارا پرے۔ شما تو مارا بدنام کتا یار۔ اللہ اللہ بکن، اللہ اللہ بکن۔ اللہ اللہ کنگے؟ خدا چی ترس۔ شما تو مارا بدنام کتا یار۔ اچھا رفیق جان، یک پلے ترا لگتا، یک ستارہ ترا لگتا، تو چونے کارنامہ کتا؟ چے تیر جتا؟ تو چے کتا جو ترا پل لگتا؟ گلے چاروکا بھی خبر بہ پڑی کہ تو چونے زامے جتا ترا اے پل لگتا۔ اے پل جو منا لگتا نا ستارہ، ما میرپور کاسا نو ڈاکو کشتا۔ اچھا۔ انکاؤنٹر کتا۔ درو افسر پشتا بیتگا، ما اکیلا ڈاکوانی گونا مقابلہ کتا۔ 3 گھنٹہ منی مکالمہ بیتا۔ ڈسا ڈسی، ڈسا ڈسی، ڈسا ڈسی۔ ما گو ما پشتا نیٹا، یا مرا یا کشا۔ شکر الحمدللہ، 3 گھنٹہ فائرنگ بیتا، ما ڈاکو کشتا، یک ڈاکو ما لاپا دو گولی جتو۔ چلو۔ تو اخبار نہ چارتا چے؟ یوٹیوب نہ چارگا چے؟ اچھا بچار رفیق جان، انچے بھی پولیس استاں جو رشوت نہ زیراں، وتی کارا ایمانداری سرا کننتے۔ اور شمے پیمیں استاں جو رشوت زیراں، شما حالا قسم بھی ورتاں، حلف نامہ بھی چست کنتاں کہ ما رشوت نہ زیرے، ملک حفاظت کنے، شمارا قسم نہ گراں؟ ہاں؟ شما کور نہ بئے؟ شمارا موت نہ؟ بچار ہر کسے وتی مرضی ہے۔ ہرچی رشوت نہ زیرگے، آ بھی صحیح ہے۔ ہرچی رشوت زیرگے، ڈبل صحیح ہے۔ مہنگائی ہے تو بچار، تاکہ ماہ تنخواہ بہت چو بیت کت نہ کنا، بٹاٹا کلو بچار، چماٹا کلو بچار۔ اچھا۔ شما چیز تو بس پولیس سے، ایشی اگر پیسہ باگ کمال کرے پانڈے جی۔ اچھا رفیق جان، بازیں پولیس ما دیستا بے گناہ غریبانا گرنتے، آئینی دیما وت ایر کننتے دو پسٹول، بمب، ہیروئن، پدا گوشاں شا چی برآمد بیتا۔ با خدا انچی ہچ برآمد نہ بیتا۔ وتی پروموشن واسطہ، وتی پیتے بڑینگے واسطہ، بس ای شمارا وت گونا چرس مرس۔ بلائے من گوشاں گنڈا گڑا شما ایتا۔ یار بچار الٹا ہبر مکا، الٹا ہبر مکا۔ تو قانون سرا الزام جنگے، تے مطلب اشی کہ مارا چرس بھی گونے، بمب بھی گونے۔ ہاں، اے تو چونے ہبر کنگے؟ یوٹیوب پہ تو نہ چارگے، اخبار نہ چارگے؟ دو ملزم پکڑا گیا، ان سے اتنا برآمد ہو گیا، اتنا برآمد ہو گیا، یا انچو برآمد بھی؟ ارے تو یوٹیوب پہ اے چیزا چارے، یوٹیوب پہ تو میں کرامتا نہ چارے، میں محنتا نہ چارے، یہ میں ڈاکو کشتا، تو میں نے نگو واہ واہ۔ یار آفرین، آفرین۔ اچھا رفیق جان، ملک ءِ توکا الگ الگ پورٹس آں، یعنی الگ الگ رول و کار آں۔ شما بائیک والا نہ دارتاں، لیسن ءَ پیش دار، ہیلمٹ ءَ پیش دار، اے وہ شمے کار نے، اے کار جو استے سارجن والے نگے۔ اگر شما اے کار کنگا تا گڑا سارجن والے نہ ٹھینتا، شما اے کار بکنتا، حالا شمے کار نے، شما اے کار کنگا تا۔ سوال ءِ جواب ءَ بدے نا، سر چیا جال کتا؟ پشومان ئے نا، من نا۔ یار بھائی جان، سجے جاگہ وا سارجن وا نئے نا، انچے جگہ سارجن نئے، ما جست مکنے، ما ہمے جست کنے، ہیلمٹ کجے، لیسن ءَ پیش دار، ما وا اے وا جست نہ کنگے کہ وتی پتہ نکاح نامے منا بدے۔ نہ، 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 اے چونی تو برے کو؟ ما جست مکنے۔ شک نبی، بگو ما، مارا پیسہ لوٹی۔ کمال کنے شما یار، پانڈے جی۔ اچھا رفیق جان، شما خوش نہ اتاں کہ ملک سرد بہ بی، ملک ءِ توکا امن بہ بی، دزی مہ بی، منشیات پروشی مہ بی، چرس و ہیروئن و گٹکا، اے چیز مہ باں؟ شما خوش نہ اتاں؟ ارے ما وا گوشی کہ ملک سرد بہ بی، انچو ملک سرد بہ بی کہ مردم وتی لوگا چی ڈنا در بئے نا، شش سوٹر گورا بکنتے، انچو ملک سرد بہ بی، دنتا انچو آواز بکنا، گڈو گڈو گڈو۔ ما وا گوشی یار، میں گوشگا چی دونا ملک سرد بی۔ اڑے اگر شما خوش اتاں، گڑا شما شر بیتا نا۔ قسم منا خدا پاک ہے، اگر شما شر ببیتا نا، دز دزی کنگا چی ساری 100 بار سوچی۔ منشیات پروش، منشیات پروشی کنگا چی 100 بار پہلا سوچی۔ ماوا باکنوک، ماوا باکنگا چی 100 بار پہلا سوچی۔ بلے شما وت کہ رشوت زیرتا۔ کئے رشوت زیرگے؟ بھتہ بدیتا، منتلی بدیتا، ہرچی کنے بکنیتا، چاہے کسی بکشتا۔ اگر ملک خراب ہے نا، ملک حالات خراب ہے نا، تو من گوشاں شند کش میں بلائیں دستے مانے۔ کئے رشوت زیرگے؟ تو مارا ٹینڈر کتا، تو پروگرام آرتا مارا ذلیل کنگے واسطہ کہ رشوت، رشوت، رشوت۔ خدایا ما دست بنداں شر ببیتا یار۔ ہما مجرمیں آئے نہ بگرتا، ہما بے گناہ مگرتا، شما شر ببیتا، اے ملک سمجھو صحیح بیت۔ تو منی پروگرام ءِ وہد ہلاس بیگیں، تئی اگر چمے توکا آپ استیں، اگر غیرت و حیا استے، شریں میسج دات کت کنے، بازیں انچیں نیو جنریشن پولیس بنگ لوٹی تو میسج ءَ بدے۔ منی میسج ہمشیں کہ خدایا رشوت مزیرے، ہما ڈاکوئے، ہما دزے، ہما نہ بگرے، بے گناہ نہ مگرے۔ اور اے وتی بھتہ پیدا پاڑیاں ختم کنتا رشوتا۔ اگر شما رشوت زیرتا، خدائے قسم منی لاپا گندگا تا نا۔ حالا ما چے چے درمان ورگیا، لاتی اشی چربی بڑھ گئے، لاتی اشی ترا گیس ہے، نہ گیس ہے، نہ چربی بڑھ گئے۔ اے غریبانی پیسے آ، قسم خدائے غریبانی پیسے آ۔ اے رشوت ءَ لاپ منی بڑگ ءَ۔ ما تو ترس لگی کدی کدی مترکی۔ نی توے نا، اے پیم گوشتگے نا، انچو قائم بہ بے، ہاں؟ ہمشی توک چگل داتگے، توکا پدا مچٹ۔ گلیں چاروکاں، منی پروگرام ءِ وہد ہلاس بیگ ءَ، دگہ روچے، دگہ مہمانی گونا ملیں، وتی خیال ءَ ایر کنتا۔ اشی، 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 چہ پدا تئی پون ات۔ آ جمیل، چے ٹرک ءِ آسن ءَ پر رے؟ یار تو شجی 500 روپیہ گر، 500 روپیہ گر۔ یار تو انی نگو من توبہ کتا، نی تو یہ گوشے گر 500 روپیہ پچ گر۔ 500 روپیہ شجی گر، 500 ہاں، چو یلہ سے مدے۔ اڑے شے چالان بکا، چالان کا۔ ایشان اللہ بسدرینی بھائی۔